حسن الختام أرجوك وغاية ما أريد، ثبت لساني في حياتي والممات في كلمة التوحيد، حين أصبح وحيد ما لي سوى مولى الموالي والولاة. يا نور نور النور ذو العرش المجيد، غثني بنورك في اللحود المظلمات. قولها بعد كل صلاة مستجابة إن شاء الله. هذه المرثية على فقيد الوطن الشاعر الأديب الشيخ عبد الرحيم التويتي رحمة الله عليه، كتب كلماتها ابنها الشاعر سامي عبد الرحيم التويتي، إشراف الأستاذ أمين الكبش، مع تحيات أبو حنظلة. قلنا كيف أبي يا طبيب، قال لي حظ ولا نصيب، خلى القلب يلهب لهيب في نيرانها يصطلي، يا غبني على بالرجال ذي سطر لنا أروع مثال، والله ما خطر لي ببال يتركنا ويتوكلي. مات الشيخ ذي لا حضر مثل الشمس بعد المطر، مات المبتدأ والخبر والمفعول والفاعل. يالله يا من الملك لك يا رحمن، أنا بسألك ترحم كل من عاد لك، يا علي ويا معتلي. يالله يا عظيم الرجاء، عبدك لك رجع والتجا، يا رحمن يا مرتجى، يا ولي على من ولي. يالله نطلب العافية منك والقلب صافية، ما تخفى عليك خافية، تعلم بالذي داخلي. يا رحمن واحد أحد، يا معبود فرد صمد، لا والد ولا لك ولد، للناس أجمع كافلي. يا شمس الرثا قربي، لا تغيبي ولا تغربي، من بعد الصلاة على النبي بنحكي لكم ما يلي. الهاجس ناوى السمر في ليلة طلوع القمر، لما جاني أسوأ خبر مثل المر والحنظلي. بكتب مرثية عاجلة وارسلها لأبو حنظلة، قبل الناس ما توصله شل القول يا مرسلي. كمل حبرها والمداد، عم الحزن كل البلاد، عشعش بالحاشا والفؤاد، يا ويلي ويا ويلي. دنيا دانية يا رجال، ما خلت بقلبي مجال، أمسينا على كل حال واصبحنا بموت أزولي. قلنا كيف بي يا طبيب، قال لي حظ ولا نصيب، خلى القلب يلهب لهيب في نيرانها يصطلي. ودعته رب السماء والعينين تقطر دماء، بعده كل شي يظلم، لا مشرب ولا مأكلي. دبا يا ظروف الزمان، راحلتي علي يا رهان، همش والتعب والهوان ترميها على كاهلي. يا غبني على بالرجال ذي سطر لنا اروع مثال، والله ما خطر لي ببال يتركنا ويتوكلي. هلا والعلوم اقبلت في وسط الحاشا جلجلت، خلت دمعتي سيلت تشعل النار في منزلي. سوينا لا في جهدنا لكن ما تبلبل بنا، حبل الموت لا قدنا لا يهمل ولا يمهلي. لكن القضاء والقدر في قلب العدي استقر، شله مثل لمح البصر، لا حولي ولا حول لي. مات الشيخ ذي لا حضر مثل الشمس بعد المطر، مات المبتدأ والخبر والمفعول والفاعل. مات العرف والمعرفة، بحر الشعر والفلسفة، والتاريخ باين صفه ماضيها ومستقبلي. يا حني على بحنين ذي فارق عياله بحين، والجمهور والمعجبين بالخارج وبالداخلي. وين الزومله يا فريد والباله وفن القصيد، يا قهري على كل جيد لا عدلك ولا عادلي. بايجلس عليك الحنين في قلبي وطول السنين، كل لحظة وفي كل حين طول العمر متواصلي. يا شاعر طويل المدى. السيل لا قد بدا يجرف للعسر والدلي. كان الشرع والمحكمة ضد الظلم والمظلمة، ما حد مثله بقدمه للجاهل وللعاقل. مات الشاعر الداهية بحر الشعر والقافية، رمز الفخر والحرية نحو الشعب سار ولي. أحيا الشعر والأمسيات في شتى مجال الحياة، سجل أرواع الذكريات بالشيلات والزاملي. مات الشعر وأهل الأدب، مات أجيالها والعرب، مات عراقها والنسب والدكتور والصيدلي. مات الشيخ عبد الرحيم ذي دام العوالي دويم، ما صدقت والله العظيم يا قهري ويا باطلي. مثله طيب الله ذراه، ما حد بايصل مستواه، لو نشعر طوال الحياة طول العمر ما نوصلي. شاب الراس في شبته من قومه وغرامته، والحيات ذي سمته كم دعستها برجلي. ذي غرتهم اموالهم فال الله ولا فالهم، يالله كفينا شرهم واجعل بيننا فاصلي. هذا بياتي بقولها وانا بس مسؤولها، عارف كيف مفعولها مثل النار لا تغتلي. والرحمة على والدي خير الأب والقايدي، ما هب الناس من ندي واصبح كل متفائلي. رحمة من صامم الولد ما يحصى لها شي عدد، تسكب مثل شخب البرد من شعري ومن منهلي. يا رب السما تقبله وسع يا إله مدخله، واكرم يا كريم منزله يا رحمن تتقبلي. يا رب ضاقت أحوالنا ترحمنا وتلطف بنا، واجعلها خير أحزاننا يا ربي فلا جهد لي. صلينا على المصطفى صلوا جهر ولا خفا، من صلى عليه اكتفى عاش العمر كله سلي.